شروعات ڪنداسين ته army chief general Asim Munir طرفان منگلا اسٽرائيڪ ڪور جو دورو ڪيو ويو آهي. آرمي چيف طرفان جديد ٽينڪن سان ليس آرمڊ فارميشن جي مشقن جو معائنو ڪيو ويو. مشقن ۾ حصو وٺندڙ پاڪ فوج جي جوانن ۽ آفيسرن سان ملاقاتون پڻ ڪيون. Army chief general Asim Munir جو چوڻ آهي ته امن وقت رڳو حقيقت پسنداڻي مشن تي ٻڌل تربيتي جنگ جي ميدان ۾ بهترين ڪارڪردگي جي ضمانت ڏئي سگهي ٿي، رات جي اونداهي دوران آپريشن واري مهارت ساراهه جوڳي آهي. هي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، army chief general Asim Munir طرفان منگلا اسٽرائيڪ ڪور جو دورو ڪيو ويو آهي. آرمي چيف طرفان جديد ٽينڪن سان ليس آرمڊ فارميشن جي مشقن جو معائنو ڪيو ويو، مشقن ۾ حصو وٺندڙ پاڪ فوج جي جوانن ۽ آفيسرن سان ملاقاتون پڻ ڪيون ويون. Army chief general Asim Munir جو چوڻ آهي ته امن وقت رڳو حقيقت پسنداڻي مشن تي ٻڌل تربيتي جنگ جي ميدان ۾ بهترين ڪارڪردگي جي ضمانت ڏئي سگهي ٿي. رات جي اونداهي دوران آپريشن واري مهارت ساراهه جوڳي آهي. هي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، army chief general Asim Munir طرفان منگلا اسٽرائيڪ ڪور جو دورو ڪيو ويو آهي. Army chief general Asim Munir طرفان منگلا اسٽرائيڪ ڪور جو دورو ڪيو ويو آهي. آرمي چيف طرفان جديد ٽينڪن سان ليس آرمڊ فارميشن جي مشقن جو معائنو ڪيو ويو. مشقن ۾ حصو وٺندڙ پاڪ فوج جي جوانن ۽ آفيسرن سان ملاقاتون پڻ ڪيون ويون. Army chief general Asim Munir جو چوڻ آهي ته امن وقت رڳو حقيقت پسنداڻي مشن تي ٻڌل تربيتي جنگ جي ميدان ۾ بهترين ڪارڪردگي جي ضمانت ڏئي سگهي ٿي. رات جي اونداهي دوران آپريشن واري مهارت ساراهه جوڳي آهي. تفصيل معلوم ڪنداسين سينئر صحافي تجزيه نگار صديق ساجد صاحب ٽيليفون لائن تي موجود آهن صديق ساجد صاحب فرمائيي گا army chief general Asim Munir ڪي طرف سي منگلا اسٽرائيڪ ڪور ڪا دوره ڪيا گيا هي ڪيا اپڊيٽ هين آپ ڪي پاس؟ جي army chief general Syed Asim Munir ني آج اسٽرائيڪ ڪور منگلا ڪا دوره ڪيا هي اس دوري ڪي دوران آرمي چيف ني اسٽرائيڪ ڪور ڪي جو مشترڪه تربيتي مشق ٿي اس ڪا مشاهده ڪيا جس ڪا بنيادي طور پر مقصد جاري آپريشنل تياريون ڪي توثيق ڪرنا ٿا اور آرمي چيف ني اس موقع پر جو جديد ترين وي ٽي فور ٽينڪ هين ان سي ليس آرمڊ فارميشن ڪي قيادت مين ڪي گئي مشقون ڪا مظاهره ڀي ديکا اور پيشه ورانه صلاحيتون ڪي تعريف ڪي. مشق ۾ حصه ليني والي جوانون سي ملاقات ڪي دوران ان ڪي جذبي، آپريشنل ڪارڪردگي اور پيشه ورانه مهارت ڪو سراها. آرمي چيف ني اس موقع پر جو هي وو درپيش چيلنجز ڪا جواب ديني ڪي ليي جنگي تياري اور ذهني صلاحيت ڪي اهميت ڪو ڀي اجاگر ڪيا. انهون ني تيزي سي بدلتي هوئي خطرات ڪي پيش نظر مختلف هٿيارون ڪي درميان هم آهنگي ڪي اصول ڪي اهميت پر ڀي روشني ڊالي. رات ڪي تاريڪي ڪي دوران آپريشنز ۾ حاصل هوني واري مهارت ڪو ڀي سراها اور اس بات ڪا اعاده ڪيا ڪي امن ڪي وقت ۾ صرف حقيقت پسندانه مشن پر مبني تربيت هي ميدان جنگ ۾ بهترين ڪارڪردگي ڪي ضمانت the سڪتي هي. جي. سيدي صاحب اپڊيٽ ڪرني ڪي ليي بهت شڪريه آپ ڪا.